السلام عليڪم ڇا حال آهي اميد آهي ته خيريت سان هوندا. مان آهيان توهان جو پنهنجو چاچڙ صدام ۽ توهان ڏسي رهيا آهيو چاچڙ صدام. سو اڄ هي اسان جيڪو ايڪسپيرمينٽ ڪنداسين اهو اومس لا مٿان. هي آهي اسان جي بيٽري ۽ هي آهي اسان جو ريزسٽر ۽ انهي کان بعد ۾ هي جيڪو آهي اسان جو آهي ايل اي ڊي جيڪا اسان ڪنيڪٽ ڪنداسين جنهن جي ذريعي اسان هي ايڪسپريمينٽ جيڪو آهي ڪنداسين. سو هاڻي اسان جيڪو آهي هاڻي وجهو هي جيڪو آهي اسان هاڻي بيٽري جيڪا آهي اسان ڪنيڪٽ ڪنداسين هن ڊيش بورڊ ۾. سو هن جو هڪڙو حصو اسان ڪنداسين پازيٽو ۽ ٻيو حصو ڪنداسين نيگيٽو. سو هي ڳاڙهي جيڪو تار وارو آهي اهو آهي پازيٽو ۽ بليڪ وارو نيگيٽو. سو هي اسان هن ۾ ڪنيڪٽ ڪنداسين پازيٽو ۾ ۽ هي ڪنداسين اسان هتي نيگيٽو ۾. هتي هي ڪنيڪٽ ٿي ويو. هاڻي اسان هن ۾ ڪنيڪٽ ڪنداسين ريزسٽر. صحيح آهي. ريزسٽر جو ڪنيڪشن ڪيئن ڪرڻو آهي؟ ريزسٽر جو ڪنيڪٽ آهي اگر تون پازيٽو ۾ ڪندين ريزسٽر ڪنيڪٽ ته پوء اسان کي جيڪا هي ايل اي ڊي هڻڻي آهي اها اسان کي نيگيٽو ۾ هڻڻي آهي. اگر جيڪو آهي ريزسٽر نيگيٽو ۾ ڪنيڪٽ ڪندين ته ايل اي ڊي جيڪا اسان کي هڻڻي آهي اها پازيٽو ۾. هاڻي اسان ڪنيڪٽ ڪنداسين پهريون پازيٽو سان. هي آهي ريزسٽر پازيٽو ٽو نيگيٽو. هي ڪنيڪٽ ٿي ويو پازيٽو کان نيگيٽو ۾. هاڻي جيڪا اسان جي هي ايل اي ڊي آهي نه هن جو جيڪو هي وڏو حصو آهي اهو آهي پازيٽو ۽ هي ننڍو حصو جيڪو آهي اهو آهي نيگيٽو. هاڻي اسان هي ڪنيڪٽ ڪنداسين نيگيٽو کان پازيٽو ڏي. سو هي توهان ڏسي سگهو ٿا ايل اي ڊي اسان جيڪو آهي ايڪسپريمينٽ ڪري چڪا آهيون ايل اي ڊي ڪرڻ شروع ٿي وئي. سو هي آهي اسان جو اڄ جو ننڍڙو ننڍڙو ٽاپڪ جيڪو اسان ايڪسپريمينٽ ڪيو. Thank you so much for watching.